نور قبورنا اللهم حسر امورنا امور الدنيا والاخره اللهم حسر مرادنا مراد ديننا ودنيانا اللهم تمم تقاصرنا اللهم تمم تقاصرنا اللهم نجنا من اخلاق اللهم احفظ اموالنا وامواتنا اللهم احفظ اموالنا واولادنا اللهم احفظ اهلنا وعيالنا يا الله اللهم احفظ اهلنا وعيالنا اللهم بارك لنا فيما رزقتنا تھوڑا کھینچو نا کلوز کرو ہاں یہ والی ڈالو اس میں یہ والی اس میں ڈالو بچے گئے بچے گھر کا سننا ٹھیک ہے